ڏنو عشق الفت مدنيء جي محبت امام اهل سنت امام اهل سنت سائين اعليٰ حضرت امام اهل سنت سائين اعليٰ حضرت ڏنو عشق الفت مدنيء جي محبت امام اهل سنت. هو الله سائين ڏني جنهن کي جرئت صدقي نبيء جي اعليٰ علمي لياقت الله سائين ڏني جنهن کي جرئت صدقي نبيء جي اعليٰ علمي لياقت ننڍپڻ کان جاري رکي نياز نوڙت امام اهل سنت. امام اهل سنت سائين اعليٰ حضرت امام اهل سنت سائين اعليٰ حضرت ڏنو عشق الفت مدنيء جي محبت امام اهل سنت. بريلي شريف ۽ هند جي زمين تي. ڪيا ويهي سڏڙا عربي اميء کي. بريلي شريف ۽ هند جي زمين تي. ڪيا ويهي سڏڙا عربي اميء کي. ڏني چئني يارن سندي آهي چاهت امام اهل سنت. امام اهل سنت سائين اعليٰ حضرت امام اهل سنت سائين اعليٰ حضرت ڏنو عشق الفت مدنيء جي محبت امام اهل سنت. هو ڏئي هوڪو حق جو رستو ڏيکاريائين. اهل بيت سڀني جي محبت سيکاريائين. ڏئي هوڪو حق جو رستو ڏيکاريائين. اهل بيت سڀني جي محبت سيکاريائين. مسلڪ جي ڪئي آ جنهن اعليٰ قيادت امام اهل سنت. امام اهل سنت سائين اعليٰ حضرت امام اهل سنت سائين اعليٰ حضرت ڏنو عشق الفت مدنيء جي محبت امام اهل سنت. هو ڏنو ترجمو جنهن ڪنز الايمان آ. سمجهايو سولو رب جو قرآن آ. ڏنو ترجمو جنهن ڪنز الايمان آ. سمجهايو سولو رب جو قرآن آ. فتويٰ رضويه جي ڪئي اشاعت امام اهل سنت. امام اهل سنت سائين اعليٰ حضرت امام اهل سنت سائين اعليٰ حضرت ڏنو عشق الفت مدنيء جي محبت امام اهل سنت. هو اڄ عرس ان جو آ سنين ملهايو، لاشاري عاجز آهي شعر ٺاهيو. اڄ عرس ان جو آ سنين ملهايو، لاشاري عاجز آهي شعر ٺاهيو. اسان کي به هي آ ڏني اعليٰ همت امام اهل سنت. امام اهل سنت سائين اعليٰ حضرت امام اهل سنت سائين اعليٰ حضرت ڏنو عشق الفت مدنيء جي محبت امام اهل سنت.